ولكن يقولون ان المسلمين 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 يقولون ان een waxa joogan hadda isbitaalada casriga ma jiro waagi hore laakiin hadda odayaal badan aan dhirin doono saambalana aba jacaylku waxa maqlaaya soo dhaahay naga aroosay mar dhaw lixdan iyo xogaan la jira marka anaga dhiri gelinayno tahay xilli horta waxa la soo gaaray magaalada muqdisho la dhigi jiray adii qofka madax xanuuno isboojay kaliina isticmaalin hadda laakiin waxa la joogaado heer dadkii xitaa arimaha caafimaadka aad وفانا يعني هذا سعيد كي وري ترسم التماه بيرتي أبا جعل كي بسلي تيم بدن هذا إسحلي سابقا ويا تسع يبيشوت وأهلا وأديجو عسري إسلام مركان هيرجلينتي سؤولي هاي إسبيتال كمر وفرتيليتي سنتر أيام ما أنت لقيت دافري مقالة دا مقدشو أديجدو إسبيتال كدافري أيام كلا تس كولر إسبام إنتركشن oo loo soo gaabiyay tese waa hab casri ah oo raga shahwada looga soo saarayo iyadoo la adeegsanayo cirbad yar kadibna loogu bacriminayo xaaskooda si ay ubad u helaan alla ayaa ubad ka baxshee adeega labaad ee Marwa Fertility Center ay bixinaysa ayaa adeega loo yaqaan prepia shot oo loo soo gaabiyay bishot waa daaweyn dabiici ah oo loogu talagalay xubinta taranka ee jilicday si loo hagaajiyo awoodda gogosha iyo caafimaadka guud ee xubinta taranka حفل لغدا فري لبدن أديجي عسرقة وهرجلين تيسولية إسبيتال كمر وفرتيليتي سنتر أيا وحا كاقب غلي حفل لغدا فري لبدن أديجي عسرقة لغنقب تحرمت إسبيتال كوكولية الدقمدة هدن أيا وحا كاقب غلي مسولين كترسن مامولك الدقمدة هدن مسولين كسعوت بنجيادة دلك لقاتير مامولك إسبيتال كا قويهن لان يرعان كابرها بلشدة يمرت شرف كلي دكتوريس حفص علي محمود ماذا حقيبت بعرمينتا إسبيتال كمر وفرتيليتي سنتر او ده فرتي حفلة ده ايا سلان كدي بوحا يشرحات كبحسي لابدان اديق يلا ده فري ما انت ده فرتي نحو اهان دونا او قاب وين حيات اهان كادل دونتا ميل انفرتيليتي اما دباتد اما دانك الرقا او المقالان كمكي دانك الرقا كيستو ان شاء الله اديقي كالواجر انو هادو بريبريشن كودا سوق قبية هاي او ايقا دانك دومر كربنا انك سوق يبقلنو لكن ما انت ان شاء الله وذن اديق oo mid koowaad yahay TECA ama testicular sperm extraction iyo bishut lawdas adeegyo soo bandhigana inshaallah waxa rajaynaynaa in barnaamijkan dad Soomaali badan oo cabashadaas qabeen ama dhibaato qabeen ku caawiso sidoo ogtiin isbitaalka mar u taageeyay mar walba in tiknikada cusub kasto adduunka jiro in available ka dhigto inshaallah waxa rajaynaynaa in adeeg kale soo socon doonaan oo intan sii horumarsan inshaallah qaar ka mid ah martidii ka soo qayb gashay xafladda ayaa bogaadiyay labadan adeeg oo daha ka rogay isbitaal kamar oo fertility center ee xaqiiqatan barnaamijkan hadda la soo bandhigay waxa aad ugu faraxsanahay horta gabar sadex sano da'deed keerta oo dhaqtarada professorada in loo shaqeysay ee waxay dhiirigelin u tahay gabdhaha Soomaaliyeed waana u duceynaa amniga dheer iyo caafimaad sagaal shan iyo koowdii markaa hore tagnay barnaamijkan qoys Soomaali oo lala deganaa ee runtii muddana aan isku dhalin دكتور كنت لك لط أبتاعين أبرامس كان لشيء ماشي عن جونو يورب وهلا جلبت في مركز جوريا قبل تميت قبل الصومالي الله قبل يجي شكي سنة أنا هو ميت وهذه لا الميدان تسوب بده ترى دي ما الصومالي بتجوا لها مين كسر لقى تملا أوري إلى الهات وفرق هو أوه هاي الصومالي ده مثلا هين حقيقة أنا وجهي كسان كدي أديك هنا المرحلة دي سهوس أكش شكي سو هنا سمعوا يشكر هذا هو waxaa la raadiyo waxa ugu fiican ee ilmo Soomaaliyeed oo xalaal ah ee ummada Soomaaliyeed waxa ku dhiirigelin laa isbitaalkan xaqiiqda baan idin sheegay dhowr bilood ka hor qoys aan keenay oo gabadh Soomaaliyeed iyo wiil iskaba ah saaxiib wiilkan lahay oo familyka gabadha wiilka ay dhiijireen gabadha ma dhasho ah halkaana lagu daaweeyay lagu caawiyay ma dhalinimadana ninkii ahayd haddana uuray u leedahay waxa soo dhaweynaya barnaamijkan cusub oo mar walba soo kordhisay kaasoo wax ka taraaya taranka gaar ahaan adeegyada dhalmalaanta ee ragga iyo dumarka oo in muddo ay ka soo shaqeynayeen horumar weyn ay ka gaareen barnaamijka IVF-ka loo yaqaan runtii waxa waa saxafiyiinta gaar ahaan aniga ee fagaarka hadalka aad uguma badni soo ka tagalka fulkana kuma fiicna sababtoo ah
استوديوها إيو فيسبوك إيو أنا أدوه بدن أي مركا استوديو مركا جوكتو حلقة يابا إن ما ركتي هذا كا قاعد يسوي عدين هاي لكن مركا هذا حفلة هن عمر كشقي نسي حب هانت إكسبرينس بدن وحقيقة قبل ما راح لي حلقة هذا رونا هانتي هرتا أدي كده وحلو قط رجع لي هديك قوة الله قدر إني رضا حقه أو درق دمتي سيد هذا عرفت تقول هان يادي أبي تري لو تاي هدي أدي كده إيشن هذا الشقي نيلين السؤال كان هذا كوه أدي جايا وليبو استال هذا وحوك بوليستي استال كأبوه ناكسن أدي كده لنك هاليستا لوك هاليستا مو فهمتين حرس لي هاي ده علمي كا عفمات كم أنا بران لكن واحد بدنا يبحيو وحن كفهم استال كلا سؤال مركا استال كلا سؤال هذا طبعا ما طبعا كهلا يا مجا شكد هرمود وحن بقدر إن رنتي دلال كستو أو سمعنا يعني رنتي ده جنسات الصومالية أما بعض عفمات كصوماليات أو كواص رنتي مرة اللي كشقيا هرمارين تا دل كنا هويو وحلي رواج هراء إن صومالي ده حلو قد عجري مركو أروسه جد جيس بعيد الله كأجده على أمرك هذا حواي دعاء سو حاسلي هي هدي حتى سعوي سو إنه حجوا كان هذا سبتالا ده عشر يوم يجروا واجي هرا لكن هذا أضيال بدن أديرن دهونا سام بلنا أبا جعلكو حمغلا يا صدى ناجع روسا مردو لهذا نحوي اللي جرا مركا أنا كدي رجلين إنه تاي إن عفمت كنوع عن سبتالا كنوع عن روح بدن يدك ودلك وشكرين مرو فرتيلتي وحلاي وأكون بسنتين أديك عن الصوبان نكتان لبدن أديك ما أنت أنا واحد قريب كتهاي إن أنا حارق جهنم لبدن برمش لبدن برمش سي أفسومالي هذا نوشي جو مدة كوباد وحواية تهزة مدة لبدن وبيشوت ما أنت لما لوسو علنا مرة من الناس كسي هاللو المهم مدة اللي ينو حواية تهزة مركل السمين حنين تشهد لقى سقاة ضاي ولا الشيء لكن هو حسيت لرين يسال كمرو فرتيلتي أو هايو إنه سي هايو إسبرم كي كيديو أو إلا أنتوا الرواقف كهذا دبده هذا يو يهذا ودلك الجوع على لبده بينو شاودي سكة يتصدو حلي أو ربنا أو استعماله قدوم يكو حيين كأمن قد جمده هذا أحمد سعيد عمر أو حفلة الصحة ريا يا سبيتال كمر وكو أماني شقوين كأذق وبلشدو أهيو وحنا قرين سبيتال كان أو دبالي باهي بدن أو يبلشدو قوين حلي أرتو حال سو جاري مقالد مقدشو لديه جري أدي قف كملا حنونه إسبوجي كلينا استعماله هذا الله يكون حال الجوجاغو هير بطكي حتى أرمي عفمات كأد وفانا يعني هذا سعيد كي وريد ترسم التماه بيرتي أبا جعل كي بسلئي تيم بضانو هذا إسحالي مركب مروة فتيرتي أنا سحيبة لنا هاي دانا مامور كدقمة هذا ألا وفانا أنا يعني رمتي ما داما دقمة دا ندريس إليهين ودقمة دي حروت دقمة دي انت يقول تعالو سحيبة بضانو سعيد كي عبد حفيد كو وكي هاي ومامور كدقمة دي سحيبة بضانو وكلي هاي أنا السجارة ماشان هو ينطهاي واي معنا وصوب وقنا إسبتال كانوا حاكسوا عضو شقوي فربضاً وبلشدوا لقبت بعدين هاي برامج عليا ومعين هرمر كان صوب وقنا اللي تسي وحاوى AVF ورمتي قفك شهودي سيلا قادو قفك دومر كي رقا والله يسمينا قوتك تاسو دي واعتبضاً كويسي صومالي دلك دبدي سوالي جيران قرش بضاً يكدح جيران هذا البرامج كان تاسا إيو بيشوف ولوسو كردي oo ah in lisayd daba taga xitaa hadii xitaa qofkii laga way baash meesha uu dambe saaray salaatay iska yimaad maana xasan sheekada uu xiriir moqta loo joojimaa wal sayd daba taga mar uu fartiritaa taagada horta baashaas wal soo gabagabeeyay anagana aad aan u faaneyna waana ku faraxsanahay adeegyadaas iyo adeegyo kale badanna waa maamulka isbitaalka oo noo sheegay inay soo kordhinayaan ana Soomaali Shabelle TV muqdisho internet balas waa adeeg ay macaamiishu ka heli karaan internet fiber ah oo xawaarihiisu yahay 20 megabytes per second. Ayna la socdaan receiver ay ku jiraan in ka badan 4000 oo kanaal iyo 400 daqiiqo oo ah ku hadal bilaash ah.